تو تندوري جي تارن کي ڇيڙيو آ. تنهنجون ته ٻانهون، ڄنگهون ۽ آڱريون ڪٽڻ کپن. ۽ ڀلي منهنجون ٽنگون ٻانهون ڪپجن، پر مان اهي واچون هرو ڦرائي ڦرائي ڦٽي ڪندوسين. واچون چيريندوسين، واچون! فيصلو ڇڪرائيندس، فيصلو! وتين ٿو پرائي گهرن ۾ لوس پيو ڪندو. فيصلو ڇڪرائينديسين، فيصلو! ڏسجين. ڇا ٻلڙي، ڇا جناب! هاڻي تون مون کي ڇڪرائيندين، ڇڪراء، ڇا ڇڪرائيندين؟ ڳالهه ٻڌ پٽ، تو ۽ تو واري رن، اي هوا آئون ڇو نه کلان، مون کي پيار مليو، سڄي ڳوٺ ۾ مون کي ذليل ۽ خوار ڪرايو اٿئين. اڃا ته اهو ٽيلر هئي، ٽيلر. اڃا پويان سڄي فلم رهي پئي آ، فلم رهي پئي آ، جيڪو سڄو ڳوٺ ڏسندو فيصلي ۾. گدڙي چئي ڇا ٿي ڏسين؟ بابا بابا اسان جو تڏو آ نه ڪر ائين ڇو ٿو خوار ڪرين بابا ڇڏ ڇڏيس. ۽ ڇڏيس ڪاڙل ڇڏيس. ڇڏ موهي هن لڪڙ کي ته ڀلي پنهنجو شوق پورو ڪري. هليا ته مان توکي ٻڌايان ته مان ڪهڙي شيء آهيان. تون ڪهڙي شيء آهين؟ مان به ڪا شيء آهيان. بس ڪري ڏي. مان سنهڙا ٿي پڪڙا. مان به اهڙو بڇڙو ڪنديسين، بڇڙو ڪنديسين، ياد رکندين مئا. بابا، ڇڏين ڀلا، ٻه ٻه هٿ ڪن ته ڏسون ته گهڻو ڪير ٿو ڦرڪي. ها ها چڙ ڏس ڪارا، چڙ ڏس مون ڏي، ته هڻانس جاٺو، ڪٽيانس ڪياڙي، ته خبر پئي موئي کي. هي ڪارا، هن کي ٻاهر ڪڍ، منهنجو بلڊ پريشر چڙهندو ٿو وڃي، چڙهندو ٿو وڃي، ڪٿي مان نقصان نه ڪري وجهان. نقصان نه ڪري وجهان. پٽيا تون ڇڏ ته سهي. هل ته مان توکي سمجهايان ٿو. ڇڏينس هرو ڀورا ياد رک اڪيلي مون کي گهٽيء ۾ ملين ته ڪچا ڦوڙاٽا هڻنديسين ڦوڙاٽا. ڏسجانء مان به هي واچوڙو ڦرائي ڦرائي ڦٽي ڪري ڇڏيندوسانء. Get out! Get out! کدڙيون ٿيون مڙس ماڻهن سان مقابلو ڪن. اڙي ڪاڏي وي ڇورا اٿيو؟ ڪاڏي وي؟ زور ڏي بلڊ پريشر چڙهي ويو آ ڪا رڳ نه ڦاٽي پئي. دين محمد جا ڇورا به لوفر ٿي پيا آهن. انهن جي گهر ۾ ان جي گوندي ته ڇا پر ڪوتي به نظر ڪانه آئي. سڄي گهر ۾ اک گهمايم، سڄي گهر ۾، پر هن نورل ۽ ڀورل جا پاچڪا ته مون کي نظر ئي ڪونه آيا. الائي ڪاٿي لڪايا اٿن. هلڙي واچوڙي، ڦرندي وڃ، ڦرندي وڃ، ڪٿي نه ڪٿي اهي پاچڪا پيا هوندا. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.